سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رلا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ